جروب على بيزنس بروموشن ماي فناندل أو اختأتو الدلو اختأتو تغليهم حتى جن حجي قدمي مودة أنا سبك قدمي مخادوخن زاربان دلي دخونا ويب سايت كافيتنا لنا بفنان تي بيزنس دايركتوري مالتي دلوكم بيزنس دلو أو تو مالتي أدفرت نخون لنا اوكي حجي ثانك يو اول ماني اوكي صبايا ثانك يو ابزخ شير تريوا قريانا لكم ادي شير تقبر حنت نقر الله جن انوي خمس ريوة تو ويب سايت كجبر كخفالي وزوم كخفالي قال اب عمت نسب افور دخ قبر دخل بقليل لنا 25 قرشي او عمل تاريخ موسى 4 عام حنت ميت تروح يخف المالتي عجز እቲ መታን ከዓ እቲ ሰርቪስ ከዓ ቀፃሊ ክኾነልና ነቲ ነገር ዝገብሩ እውን ኣለዉ ብውሽጢ ኮይኖም እሞ ዝኾነ እንዳ ኮፊ ክኸውን ይኽእል እንዳ ሕምባሻ ክኸውን ዝኾነ እንዳ ጨጉሪ ዘለና ኣድቨርት عندها ዋላ ቤት ትምህርቲ بلامينج رسعيها بلامينج ላምቢን ያ እኒ ኣድቨርት ክትገብርዎ ትደልዩ ናይ ናህና ማለት እዩ ናይ ሓበሻ ናይ ኤርትራውያን ስለዚ እያ ኣብ ኩሉ ካልኦት ዓበይቲ ዋላ ናይ ዩቱበራት ገለ ሕጂ ቁርብ ኮንታክት ገብሩና ኣለዉ ኣድቨርት ክገብሩልና ዝደልዩ ስለዚ ኩሉ እውን ክስተኾነልና ክእል እዩ ነቶም ብፍላይ ቢዝነስ ዘለና እሞ ብዙሕ ማርኬቲንግ ቁርብ ክስታይ ደብለና ዋላ ነቶም ሳክሰስፉል ኢና ንብል እውን ንኩሉ ሰብ ከይዱ ሰብሲ ቅልጥፍ ኢሉ ክረክበኩም ይኽእል ኣብቲ ኣብ ሓደ ቦታ ኾነሉ ከምቲ ናይ ቀደም የሎ ፔጅስ ነይሩ ምሽ ኣብ የሎ ፔጅ ንረክብ ነርና ሕጂ ግን ናይ ፍናን የሎ ፔጅስ እዚኣ ኤዲ እንድሕር ባዕላ ስለ ቀፅልልና يدو ثانك يو ኤዲ ክገድፋ موستلي تزارب كي يلا خي حج قدم كم نبلو زنابر ناسي موستلي إني بيزنس سيت وانا مين ثينك سي is advertisement marketing نبل إحنا لنا and this desk at digital سلازخود ناسي marketing is the most important thing سلازي أبزي أخوي نخا أبز زلنا بعلى ناسي كلاتنا بحدا خويد ناسي انت غير ناسي نزي بيزنس حدا نجر نتزلنا بيزنسي كان أبيو نخل مالتيو كان كأتي نقربو بيزنس كأن خادون تفلات إن تكون يخل عندنا ها نبعلنا ها نمهار اللوري خون إلنا هجين مجمراسي كمزي بلاتفورمز جبرنا ياتي ما زي خاكت مسجب سب كده اللي كالوسي بزح نجر ندليو لنا جي بينتر تدلي خا بلامبر تدلي خا بزح نجر ندليو لك كمزي إيميجريشن لوير على نايت أنا ندلي حوالا ولا إمبورت إكسبورت ندلي كمزي بروفيشنال سيرفيس ريستورانت وي كافيه تدلي كله نجر تدلي ونجر سي أبزي بحانسا كله تبيزنس نتغيرنا يوسي نعانا بحانسا خوينا كن عام بس نخقلينا which is a great opportunity دحر كاك أسيلنا خا فورم ندابلنا خا بزح نجر كا أبو خا ندابلنا سي ندعبنا يو نخدو نجاري مو نمجمرا نممزقب تازخون 25 باوند كنبلينا الساخة نتي نت ويب سايت مينتنانس نت حدا نجر نتقاملو السايا نبلا مالتيو and then once مجبرنا خا أبو ريجستر كتجبرو خلكم تشمكم نا بيزنسكم تليفون نمبر حتى كم ينتعنت بيزنس كم زخونا a little bit bio نجر أبو كوف نتبلكم that will be perfect يخون مالتيو أني حتون تلكم እንታይ እዮም ክእትው ደለዎም ሕጂ ኣብኡ ክነግሮም እዩ ኣድ ሊስቲንግ ምስ በሉ ኦኬ ኣብዚ ኣይመፁ ቢዝነስ ኦኬ ታይፕ ይብሎም ማለት እዩ ሕጂ ኣብዚኣ እቲ ኣባይ ፓኬጅ ይገዝእዋ ማለት እዩ ዋንስ ምስ ገዝኡ እንደን ይውል ኣስክ ዘም ቱ ሬጅስተር ማለት እዩ ሬጅስተር ምስ ገበሩ ከዓ ማለት እዩ ሳይን ኢን ይገብሩ ማለት እዩ ነታ ሳይን ኢን ምስ ገበሩ ማለት እዩ ኣብቲ ውሽጢ ኣትዮም ይሓቶም እዩ ሽሞም ቴሌፎኖም ከቐምጡ የብሎም ኣሎ ማለት እዩ ثانك يو ادي ثانك يو بحري إلك الله يا ناي بحكي هو درستين زي تقندين دليو ولا بحلف وان سحدي يزرب نحن أنا حبشة كنزي قرب بنفيت لو كورس توم شرحوا لك كتير بتحس بحالم ده يعني أنا لا مريض بتروح صراحة كده لكن إذا خونا له هجي على ده حتى فنان قتلو
أتحطي ده نخندي جاسي وي فيديو فأتوخ الديو السوجي سنجيركمنا سبعونيرو وكمي جرنا خمنا كم نسكب كا حبرك تتربنا سبعونيرو ولدان guys Thank you أنا مرحبا اوكي أزي أرجع أنت أنا تبكى هو سوري أيتي خنقر فلو من هذه أصحنا كنت أدوك حاجة كده ኦኬ ከበለካሞ ከነ ምንድን ነው ስሙ እቲ ባክ ኣብታ ባክ ዘላ ቪድዮ ከተእትወላ ትኽእል ኢኻ እንታይ ክንገብር ኢና ከመይ ጌርካ ከም ትምዝገብ ዘርኢ ቪድዮ ከነዳልወልኩም ኢና ሶ ዳት ዊል ዩ ካን ፎሎ ዳት ዋን ኢዝሊ ጌርኩምሲ ክትምዝገብዋ ትኽእሉ ከተብልዋ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ከምቲ ዝበልካዮ ዋላ ቪድዮ ይኹን ወዲ ካልእ ኢንፎርሜሽን ፒክቸራቱን ከተእትወሉ ትኽእለሉ መንገዲ ኣሎ ይከኣል ንሱን ከተብለሉ ትኽእል ኢኻ ግን እቲ ሳይዛት ነብለሉ ንጥቀመሉ ሳይዛት ኣሎሞ እሱን ኩሉ ኢንፎርሜሽን ጌርና ክንሰደልኩም ኢና ብርሂነይ ቀጽል حتصار فيديو ستيب باي ستيب تنقر እዋ ስቴፕ ባይ ስቴፕ እንደገና እቲ Perfect. ሳይዝ እንደ ቪዲዮ እንደ ፒክቸር ሳይዙን አዝወል ክንነግረኩም ኢና ማለት እዩ أغريت أكبر لي برغيت بشيكم الله مسلي أصحابكم كالي هم تعانتوا زبركم ما كان تقولوا خمس ولا أبنائكم تراحي انتهي أين إتنا عملت إتنا فنانسي أبكالي جوجل كأكتديس ولا تابت بتانا ويب سايت رهناتكم تراحي سبرخ بنا مالتين نو أنا دخل لسا كساي تايدي خطأ كام سلا كام حارزي سيرش خي جبره فنانكم كوميونيتي سلازقنا يلو بيج مالتينا حجي أمريكاو كلامر دليبر نوصل نحنا خنوعوعينا مالتي كان فرنسي نحن إيه دايركتور قمزلق ندقرينا حجي نايفنان كوميونيتي زبزح انت خبلي اب نايفنان بيزنس دايركتوري بار اي ماسي حانتي ديكوريشن تقبر سبيتي دلخا نكريستنين نقلا حجي افنان مو مجمري خريات بل صبو بصح نقر يخطأ من نازي تابانا نابانا بيزنس خي قداماي نقر حرا تابانا نابانا لك خمزم ايهود سرحو ولا باكستاني ولا تركش كوميونيتي هم يمدقبو سو اب حد درجة بصحنا لنا مال سالساي انتي مسلك محاري بمتى يسكرخ بكا دخل بتليفون بويب سايت كا بإيميل كا مش نسفنكا أبو تصحيفنا اللوا مالتي كالها بمتى خريكا خل سرح خا سلسة سليدي 4 سلي يتعلقوا سيو نسخة خطأت ونديها سرح خا قرب الرأى مالتي ها حجي كم يتسرح حتى نتيرات الكادو سوري يلو بيجي بيزيكلي اوكي سو تافنان بعلاقم تافنان بيزنس دايركتوري نسا بحجي نسرح لنا اوبتمايز كنقبراينا فس ابقو سا امبورتانتي عرب يا يا تملسات الكادو سوري هو thank you كم إيريتريان بيزنس دايركتوري عينت غيرنا أبتي خستاي كم تمتون مش هو خنقبراينا قبرانا غيرنا عيتودت فنان إيريتريان بيزنس دايركتوري نحسب كزاني حفظ تقول لك كي وورد تغيرو ابزيا كي وورد تغيرو لا تغارانتي اتيوم أبزي أحد نحلي اتيوم مهاران دينا قال لك أني حجي تسوى محاونا له أن أدبرت خنقبر نخل دين دين شغل رحي مالتي you can anybody እታ ዋና ዕላማሲ ከም ትቀድም ዝበልናያሲ ጀስት በዓልናሲ እቲ ካልእ ከድካሲ ተብልሲ ኣብ ጎንኻ ዘሎሲ ናትካ ሰብሲ ዋይ ኖት ዩዝ ፋሲሊቲ ዘይትጥቀመሉ ዕላማ ናይ ፍናንሲ ኤሪትሪያን ኮሚኒቲስ ከም ሰባት ተወከልነት ኣለና ማለት እዩ ከም ኮሚኒቲ ከዓ ክእለት ኣለና ማለት እዩ ሕረ ከምዚ ኩላና ኩና ከምቲ ምን ዓወት ዝበሎ ኮምፓውንድ ኢፌክት ከነምፅኢና ማለት እዩ ፀቕጢ ንፈጥር ሕብረተሰብ ንኸውን ኣለና ማለት እዩ ቁል ንቕየር ኣለና ሰልድናሲ ንሓድሕድና ተሓደደ ኣለዎ ተሓደ ገዝኦ ተሓደ ኣብ ርእሲ ከዓ ፍናን ከዓ ወፃኢታት ኣለዋ ከምዛ ዝረኽሞ ብ100 ዶኩናትኩም ውዒላ ኤክስትራ 48 ፓውንድ ዲ ገለ ከፊላሉ መዓልቲ መታን ነዚ ሚቲንግ ከተካይድና ፋይናንስ ከዓ ኣድልያ እዩ ማለት እዩ ቀፃልነት ክሎ ናይ ፍናን ዕላማሲ ፅዒራ እያ ትኽፈል ዘላ ሃቡን ጥራይ ኣይኮነት እንቱ ዘላ ትፅዕር እያ ዘላ እምበር 25 ቅርሺ ኣይትኸፍለሉን ኢኻ ብዝኾነ ትሬድ መሓሪ ትዝክረምሽ ኣብ
ናይ ቢልደርስ ናይ ገለ ሳይት ኣሎ ፔርማንስ ዝኽፈል እዩ ባይ ዘ ወይ 25 ዓመት ሕሱር ክንደይ ኤርትራዊ ከሎ ኣብዛ ዓለምና ብዙሕ እዩ ንኩሎም ይክብፅሖም ማለት እዩ ብፍናን ሊትራሊስ ክስታይ ኮስት ማኒ ዝኽፈል ዘሎ 25 ፓውንድ ማለት እዩ ኮስት እዩ ቴንኪዩ ርሂነይ ፍሮወይኒ ኢዳ ኣልዒላ ኣላ ጋሄድ ፍሮይኒ ከመይ ፀኒሕኩም ብጣዕሚ ፅቡቅ ዝኾነ ትምህርቲ ኣምሲልና ብሓቂ ኣብ ገዛናን ካብ ኣሕዋትናን ከምዚ ዓይነት ዕድል ብምርካብና ከዓ ብጣዕሚ ኢና ንኣምላኽ ነመስግኖ ኣነ ሓታ ደልየ ዘለኹ ሕቶ ግን 25 ፓውንድ ሲ ብዩሮ ኣብ ዩሮ ዘለና ሰብ ከ ከመይ ይኽብል ሓቂ ኸ ክፅበት ሕቶ እያ እዚኣ ብዝኸበረ ትኸፍሉና እወ ናይ እቲ ክስታይሲ ብ20 ብፓውንድ ስለ ፅናሕኩም ሲ ብዩሮ ኸ ክንደይ ክኸውን ዘለዎ ክንፈልጦ ምእንታን ኢለ ከመይ እዩ ኤዱ was ብናይ ብሪቲሽ ናርኢናዮ just convert it with the standard ኮንቨርት ገብሮ እዩ ምሽ ተወስተ 25 ኢልክን ተቐሚጥክዮ ኣብ ዩሮ ክትጥቀሚ ከለኺ ባዕሉ ኮንቨርት ስትራይክ ባዕሉ ክግል እያ ክቅይሮ እዩ ሽተን ብፓውንድ እንድሕር ኢልክዮ ከረንት እንደይ ምዃኑ ብናታትኩም ክገብሮ እዩ ነግሮ ዶላር ዋላ ብኤት ገንዘብ እንተልካዮ ባዕሉ ስትራይክ ከብሎ እዩ ድኾነ ዓይነት ደለካ ቢዝነስ ኢኻ ዓይኒ ቢዝነስ ዋላ እንዳ ሕምባሻ ትኹን እንዳ እንጀራ ትኹን እንዳ ገለ ትኹን ኣድራሻኻን ግን ክሊር ክኸውን ኣለዎ ኣድራሻኻ ቴሌፎንካ እቲ ዌብሳይት ዘለካ ዌብሳይት ምሽ ኣልማዘይ ሃይ ቢኒ 30 ፓውንድ 31 ዩሮ እዩ 30 ዩሮን 31 ሳንቲምን ማለተይ ደይሊ ክቀያየር እኳ እዚ ስሲ ክቀያየር ቢኒ there's no point calculating it now ከምዚ ኣብቲ ተመዝግብላ ሰዓት ፍሮይኒ ሽዕያ እታ ሬት ትፍለጥ ራፍሊ ክንዱ እዩ ማለት እየ ታንኪዩ ቢኒ ኣብታት ይዎ ካብሲ ኣየ ፀቢቆ ስታይ ከውነንን ወይ ፓውንድ ወይ ገለ ስታይ ተበለ ኣልማዘይ ጥራሕ ናይ ቢዝነስ ዲ እወ ቢዝነስ እንድሕር ኣለካሲ ከምዚ ኣድቨርት ንሕሰቦ ኣድቨርት መግበሪ ሊስታ ናይ ቢዝነስ ከምዚ ሞከሲ ሊስታ ናይ ኤርትራን ቢዝነስ ኢልኩም ኣብ ኤሮጳ ድኳን ሬስቶራንት ድኾነ ዘለዎ ሰብ ኣብቲ ከባቢ ሽዕኡ ኣበይ ኣሎ ኢሉ ሰብ ክኸይድ ይኽእል ነቲ ይቐለሉ ሳምፕል ኣለክ ዶ ኤደን ከምዚ ሊስት እታ ሊስት በዕላ ሓንቲ ካምፓኒ ገዛእቱ ሳምፕል ኣሎ የለ ከምኣ ዝተመስገበ ካምፓኒ የብልናን እስካብ ኣይገበ ምንድነው ለሞ ዓንቲ ኣኮ ተብላ ስለ ዝኾነት ንች ግን ከምዚ ግን እተን ካታጎሪ ግን ኣለዋኻ እተን ካታጎሪ እቲ ምንድነው ስም እተን ካታጎሪታት ኣለውና ኣብዝና ኣሎ እቲ ካታጎሪታት ማለት እዩ ንሕና ባዕላ ክስታይ ክትገብር እንድያ እወ ኣሎ ሓፃር ዝኾነት እንታይ ክገብሩ ከም ዝኽእሉ እወ እታ ቪድዮ ከነዳልወሎም እና ስቴፕ ባይ ስቴፕ ገይሮም ከመይ ገይሮም ከም ዝኸዱ ከነሪኦም ኢና ማለት እዩ እወ ወልዳን ታንኪዩ እሳ ነብለላ ክስታይ ሼር ክንገብር ኣልማዝ እታ ናይ ቢዝነስ ዋትስኣፕ ግሩፕ እሳ ገይረይ ኣለኹ ብዚ እንድሕር ተኣትው ደሊኹም እያ ኣብዚ ገይረይ ኣለኹ ክሊክ ግበርዋ ሞኒ ከዳግማ ኣብቲ ናይ ቢዝነስ ናይ ፍናን ደሎ ግሩፕ ክንኣቱ ደሊና ብዛዕባ እዛ ቢዝነስ ዳይሬክተሪ ዋትስኣፕ ተፈጢሩ ኣሎ እሞ ኣቲኹም ቅድም ተጀመረ ኣሎ ኣብኡ ኣለኹም ዋላቲ ክንሰደልኩም ከለና ቪድዮ ኢንስትራክሽን ገለ ንዓኻትኩም ቀሊሉ ክትረኽብዎ ትኽእሉ ማለት እዩ እሞ ካልእ ሕቶ እንድሕር ኣለኩም ተድየሎ ግን 10 ኮይኑ ዋላ ናይ መፅሓፍቲ ከኣቱ ይኽእል እዩ anything ሸቐጥ እንዲ ሸቐጥ ዘበለ anything ቢዝነስ ብዝምልከት ዘበለ ከነብሎ ንኽእል ኢና ኣድቨርቲ ክንገብሮ ንደሊ ቢዝነስ ግን ኩሉ ግን ክሊር ኤንወይ ቪድዮ ስለተሰድዮ እምበር እንታይ ክገብርዎ እንተለዉ ኤቲካል ቢዝነስ ክኸውን ኣሎ እወ ማለት
واني بيزنس بيزنس قال عند حركم زي مشالو I don't know واني تنصوع عند اللنينا قن ديكو انت خوينو كن دايما هو مغنياتو حتى دحدر قال تحركوينو أسويتي أدراشهم تليفونكم قلعة تدليكم قال يا لا تكون صبغت قلعة تقزع ديتين كامبانا أقول لهم هيك انا والله عن قاعد قرن تي ريكوردين